بسم الله الرحمن الرحيم حجاب بکر کے نعرہ حاضری تیرے عثمان پہلوان توبے ٹیک سنگ پیسر استاد اسلم پہلوان توبے یہی نے دودا پہلوان قمرانی پٹھا بلوچا پہلوان شاد لڑدا کشتی نہ لے نہ پاسا کشتی کھاتا کشتی اچھی تے جندی کہنا بنی ہے ٹھیک ہے تو ہے سر کشتی کلیا اللہ نے نبی مان بھائی ٹھیک ہے ٹھیک ہے زبردست ماشاءاللہ شاباش شاباش شیر دے بچے دھودا پہلوان کمبرانی شاباش